سلام كما تكونوا حوات اجتماع أقدس قالات كنت لمدام تسيك مغون حج على زلو ناي بي 1 ليفل قالاتي مالتي أستعمل شغلات اللوا تنترف أستعمل شغلات بحك غربكم مالتي نهجي جزء أستعمل شغلات شير لكم سونكا نبقى لأحواتكم شير مبالات حماوكم لايك كومود ما فولو مبالات حماو اوكي بتقدمي تجمر قدامي تلا ريوه نباري ويكا تغماتي كل تخينا تغمات نايز بوتا وي نبار نايز بوتا كل تانبل تانمانسا ها resident اوكي كل بقول تنبب resident نبب resident اوكي سلز resident داي تغمات ويكا نبار ماتي ناتو عينت كان تايم noun مالت اوكي noun number 2 ناطل next word تساتافي تساتفتي وي تساتع جبز بحالة خلالنا تساتافي لاي مدلنا قينا نتزاربينا إزغا انتبال بإنجليش مالتي participant تراكم على participant بسبب حالي الزادور سيزي participant دولا تساتافون تخينا مالتي اوكي إزغا ناوني ناون اوكي خيل نمبر 3 نمبر 3 تالا ريوا ولدو ولدو كنو تالبل ولدو generation اوكي generation generation ولدو نعمل نزارو مالتي زود noun يمالتي noun يطلع so generation noun يمالتي ولدو مالتي number 4 أو فاري أو فاري أو فاري غانتي بحال تنولو investor اوكي investor زي أو فاري مالتي ذكر نابل زود مالتي زنتي بحال أو فاري مالتي زون noun اوكي نخيت number 5 5 تاع ايوا مريحنت مريحنت متخيلنا نتاي دبل تبع مريحنت leadership very good تنولو leadership بس leadership مريحنت ناونا كنزارو كنا ماتي leadership لو زغانتاي noun noun اسم زبال مالتي اوكي نغطل number 6 تعالو تورداري تورداري مالت كم تورداري مالت اوكي تورداري حجي تورداري لغزار كله تي مالتي كمزي بزعبا ناكسيخ نزارو كنا مالت زخوان النبلت ترى تورداري النبلت زي تورداري أداقاي لما ناخد نزارو كنا نتكبر مالتي زخا انتي بحال competitor مالت اوكي تنولو competitor مالت تورداري سلزي እዚ ሕጂ እዛ ቃል እዚኣ ንመን ንጥቀመና ንሰብ ማለት እዩ ኦኬ እዚ ሕጂ ንሰብ እዚ ክስቶ ተወዳዳሪ እዩ ኢና ክንዛረብ ከለና ሂስ ዋን ኦፍ ዘ ኮምፒውተርስ ኢና ንዛረብ ማለት እዩ ሶ ኮምፒውተር ማለት ተወዳዳሪ ከለና ንሰብ ማለት ተወዳዳሪ ኢና ክንዛረብ ከለና ንሰብ ማለት እዩ ንጥቀመሉ ማለት እዩ ኦኬ ያ ሶ ንኺድ ብርሰብ እንታይ ኣሎ ምክንያታዊ ምክንያታዊ ኢና ክንዛረብ ከለና ተንብሎ تنولو reasonable تراك مالا reasonable زي مخنياتاوي إنا نزارو كنا تكواليس لذي reasonable لماتي زاورد زي أنتها adjective إيا أوكي زاورد زي adjective إيا زي reasonable مخنياتاوي لماتي واتل number 8 أخود إنا نزارو كنا تكوالو كان انتايو تاينسو بجكا enough مالتي تاسا sufficient اوكي تنولو sufficient كا adjective كتبنا adjective قالاتي sufficient يقولي كم enough تكولو مالتي اوكي خي number 9 جزياوي ناخذ زارو كوانا جزياو سلاحيو جزياو خمزي ناغنا عم نزارو الجزي نتكملو قال تاك خونالو ريو جزياوي ناخذ زارو كوانا تنولو temporary okay تنولو temporary نولو سلازي temporary نزارب كلنا جزياو مخان تنقل نزارب على ماتي so temporary هاي ناوني ماتي okay ناوني okay answer number 10 بتاعنا ربحة so ربحة نبل مقصد نبل سلازي
ኣብዚ ሕጂ ረብሓ ስለ ዘላ እታ ረብሓ እንታይ ትጥቀመላ እንታይ ትኾን ዘላ ቤኔፊት ትኸውን very good ተንብሎ ቤኔፊት ማለት እዩ ቤኔፊት ኦኬ ቤኔፊት ፕሮፊት ከዓ መክሰብ ማለት እዩ ፕሮፊት የለካ መክሰብ ነትዛረባ ማለት እዩ ኦኬ ክሊን ነምበር 11 ለመንተ ያላ 11 ፅልዋ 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 ናይ ዝኾነ ነገር ፅልዋ ኣሎ እናበልና ክንዛረብ ኮና እንታይ ንጥቀም ኢፌክት ክንብል ንኽእል ኢና ወይ ከዓ ኢንፍሉዌንስ ክንብል ንኽእል ኢና ወይ ከዓ ኢምፓክት ከዓ ክንብል ንኽእል ኢና ማለት እዩ ኢምፓክት ከዓ በዓል ስለዚ ኩሎም እዚኣቶም እንታይ እዮም ኢምፓክት ኢልና ቨርብ እዩ ፅልዋ ኹም ቨርብ ክኸውን ይኽእል እዩ ኢፌክት እውን ከም ቨርብ ክንጥቀመሉ ንኽእል ኢና ማለት ስለዚ እዛ ፅልዋ ከምዚ ኣለና ማለት እዩ ክሊን ነምበር 12 12 ያላ ትረኣየኩም ተላ ኮይና መፅናዕቲ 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 ክበሃል ከሎ እንታይ ንብሎ እንታይ ንብሎ ወይ ስታዲ ንብሎ ወይ ከዓ ሪሰርች ኦኬ ሪሰርች ሓደ ክንጥቀም ከለና ወይ ስታዲ ወይ ከዓ ሪሰርች ንብሎ ማለት እዩ መፅናዕቲ ንክንዛረብ ከለና ሶ ነምበር 13 ያላ ሪዋ ክሳራ ክሳራ እንታይ ንብል ክሳራ እንታይ ንብሎ እንታይ ንብሎ ሎስ ትረኣየኩም ኣላ ሎስ ሎስ ስለዚ ናውን እዩ ዝሪኦ ሕጂ ሎስ ክሳራ ኦኬ ሪድ 14 14 ያ እንታይ ኣላ ሪዋ ምንፃር ማለት ከነፅረልካ ሓደ ሰብ ዝኾነ ጉዳይ ከነፅረልካ ንኽእልካ ምንፃር እንታይ ንብሎ እንታይ ንብሎ ምንፃር ክላሪፋይ very good እንታይ ንብሎ clarify can you clarify the lesson ትብሎ ማለት እዩ ስለዚ ከዓ verb እያ ማለት እዩ clarify ንብሎ ማለት እዩ ንኸይድ መጨረሻ ናይ ላስት ቃል እዚኣ ሪዋት ያላ ናይ ላስት ቃል ምፅባይ ምፅባይ ግን እንታይ ብጀካ wait ከምኡ ድማ expect ብጀካ ዘን ክልተ ቃላት እዚኣተን ማለት እዩ ካልእ ምፅባይ እንታይ ንብል እንታይ ንብላ anticipate ኦኬ እንታይ ንብሎ anticipate ማለት እዩ so anticipate ማለት ከም ምፅባይ ንጥቀመላ ማለት እዩ ኦኬ ስለዚ እዚ ካብቲ ክብለኩም ፀንሓዊ ቃላት ኮይኑ ናይ B2 level ኮይኑ ብከምዚ ገይርና ፕራክቲስ ክንገብር ንኽእል ኣይ ሆፕ ብዙሕ ቃላት ትፈልጡ ትብሉ ብዙ ነገርኩም ኣፅኒዑኹም ሼር ተይርኩም ኸ ዝበለፀ ብዙ ሰብ ክፈልጥ ክእል እዩ ሶ ኣይትሕመቑ ዝበለፀ ሓደ ቃላት ሒዘ ክመፅእ እየ ፅባሕ ሶ ታንክ ዩ ንሕጂ ፈሎ ግበሩ ኣብ ዘለኹም ሰላም ጥዕና ባይ ባይ